ها قرت الباعية وطلعوا عن وارهم وين الباعية ترى لو ترى الباعية بلو باعي ما انت قلت لي كن وين تشرح وين قلت حتى شذا ان حي توي حوله من بطن خلاص وفي عين بلوريا بلا عين وضحين بلا عين وضحين تبو سون بايس كقاتو كل يسو غالي او سون بايس كقاتو كل يسو باك واروخا وار ما غرات اوري هي سي يدو مركي سينا يا عدالة درد ويجاد وان قلت يجي بو خلا يحلى وان قلت دباتو حل كاسي كتاغن في مانتا حلكا وان خو يربا عين ياي ها وحوي ها قلت وحي اين برنامج يي بركي يي دار الحين واكي بو كعسي كعسي مركا وحوي يدي وان تغينا وحنا ها وهو باحلين هذا آه. ورنيو بلدنا قال حسابة الحوران هذه شي حوران بحث أولوحين ما أنت إن لو باعيو أي أبيه ربطابة ثلاثة واسلات اللوغي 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 نيو اللوغي وي اللوغي نيو اللوغي والسلام عليكم عليكم السلام وريا بوس بوس ايوه الرولان وارن ورول وعي يكوني ما تكوني اي هذا ما قرات وايت ما دي وانا كوني اي يا ترى انه لسعنا يا تصاري وعينك هو باعين ها ترى انه كوبا عينك ترى انه لسعنا ترى لو لا هي ها واي ترى انه لسعنا وحا وي ها قرت خولهين بدنا ها وخي اينو بلود ها يا بير اينو راهين دي كلي غاب اسكو بيغي اسكو بيغي كلي غيب اسكو بيغي ها وار هذا ما قرات عدالة دردي عنو ولا لا يا أبو سامي سي ما أياد ما أنت غير كاي قد حوطة صد حلا دي حاسبة منا قادر يسمى منو حسين سي ورحدة ما قرأت تاية دي بيتمان نان قبري تالا سانا لبتي تالا واريا هي وان كوبا عين يعني كلا وانو با عين ياي ورحولة هي بحيد هدا أطباب كو عصي سي او أطبالين أطبو سامي سي صح محاد ما أنت أنك نوح إيسا لقد بدأ سيرا أقول هيرا أقا داري أنك محاد نوح إيسا باعي ودقي سو baaciyo ha idigeyso haye hora iga tagteen ma hadaad aragtay ninkayga hamiyay halku saaka fadhiistay bacadki ku haye hidin waayay talaabo inuu gaaro halka ma hadaa aragteen waxan ku riniyo he priya arinteeda ana balmaray bartan aan ka helay bartan ayaan ka helay lambarhan isku beegay barteeda aan dhigaya boqorkii abuurtiya allah baaqiye mooye uma baahni cidna soo hadii garan maysid orde ka bulaha wadadaarha waan doon ku baacinaya dhageysho waan ku baacinaya dhageysho boqorkii miyaa lihi mooye ninkan cid uma baahne waan jiistay waan jiist waxa la soo boqorkii abuurtiya wartaadu waan la socod adigu adigu ha anaga minna la socod lahadan kula socday waxaan kugu yeelay meel ciiraahay meer ni weyno talinaya ah meena wax ku dhisan leen ku dhisan ee waa sawal baaciyadna waa ku baaciinay yasaad ugu baacsa xaqa baaciid bariyeyda haya waxaan ku leeyahay arbinna ku leeyahay lambar boo lambar baan ku beega ee amba lambar aan ku beegno ee amba barinkiisa ka bax aan ku waramo hadaba lambar ku beegina waxa yagii buu isku beegay tala looga baahiyay maanta tan ee lambar isku beegay ma jiro tii aynu lahayn iyo taadi iyo taydi buu isku beegay saw kaliigi isaga isku xixiyay isoo ka lambar baan lambar ku beega waalta socon mas waa ku beego barteeda dhigaya lambarka ku beego ku sheegaya wixii ni xaqayni warriyo kabulle waa xaqayni warriyo warriyo mari barka kabulle niyo lambarkaaga lambarka ku beego war ku beegina kabulle waa ku kala hadmaayo niyo iska yaraysaa lugu kala hadmaayo warriyo kan way ino baaciyo waa ino baaciyo arno u baacayna mari balikaaga iba garan mayne waa nagu wareegayaan uun sida shimbir malakta siyaasiyuun baa nagu wareegayaan wax alla wax nagu salibay war maxaan noo yaa maxay naga heleen tolow ma patrol baa nagu jira ma patrol yaa nagu jira tolow yaa ma patrol baa tolow nagu jira anaga waxaan iga heleen igaga wareegayaan ee maatadayda iyo aniga iyo arrimahayga ku salibay heede garan maaye waxaan igu wareejiyay nimanka kan waxaan igu wareejiyay liil marka waxaan ka baqayay inaan dhig karba qaado gabigay kuba bismillaah war waxaan aad fikirin markaad aragto waxa leey wax la yaab leh yaa waxaan igu wareejiyay shuf cala waahid mala haantii ka cabaanba yaa nimankani haanta allah yaa ruud albinta fi dal dastuq akhbar albisuq wallahi ya billah tanash briha ba waxba ku siyaa garan maay soo adi garan maay marka ayaa stack stack chok chok bismillaah naayaa ha
هبل شيطانك يسكن نارو فريسو ها شيطانك هذا شيطان يقول غيره هو اي بل فريسو هنا شيطانك يسكن نارو من نار هذا فوق نار يا ما هني قاعد يقول نار يا هاي يقول نار بيلان بل فريسو هو يرون على شيطانك يسكن نارو شيطان هذا شيطان يقول ها فريسو هذا شيطان يقول غير ابليس به وحبا ابليس يا شيطان ما تري هاي نوريرين هنا دير ها هذا القوي يرون على فريسو سال بصرا وبرتيلا حالات هذا ما تشوفتها يمكن بصير كوب بودي سبلا يا ابو عامر سبلا فريسو يا هيا هيا بصو بصو هيا بصو انا جا خبرتو سنة قبل بعض بركة وين لك عضاية بحضة ما خطقتي حبي لكم ما قوية بيها طبق السارنة دي حاج شوك سدبيل كمسي بلاني ها بلان ها وحوم باكو قوامي هيا بريحة ورمة حيسي هيا سرير هذا بلارم بعد بركبوا يدور سارم بستوي نويتا ها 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 نيمان كيلا برتيب ريسكو تشمنا بريا هاتي كدي بيب سليد مكين هيا بديكالا وحير كينا مرك بي على يا بيتك بيان كو خويا بوسا سنت جايا بخار كيلا دغاي كريدا بقولا عشور تيبا لغا بيدي بديكالا هاسا وحير كينا هيا ددك بيان كو خويا نا عدا ببيل كيلا بسم الله سو حاغو ها دبل اني ديسك بركايسو ان عاد بلاي ما جرتي دي وحاغا قو يرو دلتي ها الشغل الثاني وحي بسم الله يسوع وارباصو بسراخو يا شو لو برور لي تشير لي برغادي كرسو مركا ادير برتشيسو انت بير كوسارتو ادو كو بريلا ها انت بير كوسارتو ميل كبا كغرتو كدي بالبريق لوغا الى سبا في ايات البيف سريدمي ما شغل انا غدا بيخ نسي وحاس كاس عن ها بلاني ها بلان ها بلايا خوضا هيا لبدي نبهوت بيل كويس ولي هيا لبدينا بهود بيل سدحدينا بهود بيل كويس ليك هيا وحان بوكو كول باد ملابا فينيسا هيا بلايا كودا بسم الله يسو حاغو عذاب بيل كهله هاده ورقو يرو دلتي ناغو يرو دلتي اسك بسم الله يسو حاغ ما يا بسم الله يسو بيل كي مره من حق وحو ما يحق بسم الله يسو بسم الله يسو ما يسو ما يا بيل كي سداد غربا كاليتا sidii lagu arag waxa la baa xaalad ma joogo everyday maalin dheelay ma qaadata 10 dollar sidaa bas ku heshaba xaaladaad ma fiicna waxa ku haajin bil kama si war yar ahayn ya musina war ku war yar ahayn war ku war shar iyo khayr war sidaan u yalla hadaba si allah wallahi hadaan bil kale ma kuuri madax xasan ku balaarin haya ay way yahay wakiil ya bil iyo waxa doonayso ka badul tagmaaye haade igada burkana dir waxayso orodo qunyaro la tagurigaaga qunyaro war guri yahay waxa la qabanay stabil kala kale baan ku bil kaar hal yahay oo haddii caa bil kale weydin bas qaraa ku maqan bil kale wax walba wakiil ya hal yahay orodo qunyaro la tagurigaaga tag war balba bad baan isku galay war maxaa naga haysta war sawti la haa saddex dumar iyo barako war yar ahayn war balba dad isku galay tay يا تايل كي بدنا بدوي كلي يا يا بور ترى صار هاي يا كل بمت بيسوق هاي صح وشيء نيسا بدي يسيت يا يا نجا تمين توم سلوا اللي هالي يا وارتر هذا نو ما هو سل على سيدنا محمد وره داني وره داني تبي يعني سكوا كوينا السلام عليكم عليكم السلام ورحمة الله بوزه وانا بدي محاط شيء كتبه وريا هاي ايه وره يا مدي خيره هو هر عادي عاد بعض ما سنتي ايه وريا اه ما كوي ما دمتو مكي اه وي ماذا صدح ديبا صدح وي ماذا صدح ديبا سو كوي ماذا اه واحد يليسا اه واربع لوتين نفريس اه هاي وريا ده اه واد ما سنتي وي صدح ندوبر بكون كل شيء هاي قبل اللي ده هذا بيلان اه ثوبن بات سيرسال وي بوديا اه toban bar diyan sinis way hadda waa $10 labaatanka dollar baad tobanna budeeya sinaysa tobanna bilan baad sinaysa waa gar gabadha la yiraahdo basra basra waa boqorad haween way waa he boqorad haween boqorad haween way waxay baahidaydu ahayd iyadaaba bogsiisa ad way soo aad gramis waa gar wax kasta uga baaxdo iyada ba bogsiisa waa boqorad haween weey waay ilaahum ba bixiyata soo kale waay iyada waxad siinaysa iyada waa basraada basra iyada waxad siinaysa $300 $300 iyad siinaysa bilana $10 ba siinaysa budeeyana $10 ba siinaysa waay kala ilaali hay sidaas aad ku bixinaysa lacagta waad raayir kama kibis واريا واريا هيكم ما يمقليسا ما مقلي سو انا شنو ما يمقليسا اه يا ابو مقلي
هذا قلت سومالي دوا حكلا كيرتا وحوي يا رنتو سيدان كوش يا جي وحبا كما بدلي كرتي سيدا عصاد كوة ديسا هده يسنن سيدا عن كوش يا قادر كوة وهذا هو سلام وحن كوش هنا يهو سوى ناكسن بالكو رب الله ماي سومالي دوا حبي سيد ديسا سومالي دوا وحبي سيد ديسا وحن هو بها هاي بها هاي جوي سيدا عن كود وحبا كما بدلي كرتي عين كاسات كوة ديسا بيلان واتبان كيدا بوديا واتبان كيدا بصرة واسدح بغلو دولار سيدا عصاد كوة ديسا إيجا بو قودة حد جيسانين أهلا وسهلا طبان كان عليه دي هو بيلان اي هو بصرة هو إن بوديا سيدا عدير وحبا كبدين سلام عليكم سلام عليكم وهذا هو سلام وانقر كبيه بينا وكل ليه أروح أنا أتكلم فيه خبر رم يا أرسل صوت الله يا تجنا صوت الله وأرنا جاك حي صدق له أنا يا لا أروح بعدك كساحة أي بلية هني كشوف تجاري كشوف تجاري بلية هني السلام عليكم. عليكم السلام. السلام عليكم. يو رجل. والله سيما ولا سنتي. والله سنة هاي. أيوة وعنتي. والله يا أتباهر تدمي شو اللي هو عنيه. أيوة. وحن وصلنا بالفور ده. والله تحوس راسي بالله ما جنبر هوي وصاحب جنبر هذا. وحن وصلنا. نعم. بالدي حافظيه. أيوة. فور ده وحن وصلنا. أيوة. وجنبر ده دي نبي أفوري. هو هم بيجين جنبر ده. وحسن الله جنبر ده. هكذا هاي. هكذا حسن الله جنبر ده. أيوة. وأنا أقول لك كور الحال كدمش حالك كور ماشي حالك كاكا ورمي هي ماشي أوليكي أنا أقول معني يصير فهم هواي هي أوليكي بري هذا تومبو إلى ولقي يبون نرد بس سعدي هي قبل ديك أنا تومبو سيا هي قبل دا وقبل برجع في الله قشنا صدح بقول أيو سيا صدح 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 بقول ها كوربي هي تو ماشی مرکا آنها گفت فرقوت کرد که دانش یاد هم بود نسیم چری ولی گیه به هی کاری تو مرد داخل بیلان نه تو هم بود سیا یه نوای لامید وانگر کاری تو مرد داخل کفیل داشت صدح بقالا ایو سیا صدح بقالا دلار صدح بقالا دلار بسیا هی که تو ماشی آنها گفت که فهم ماید این کالا دشوا ولی دیه پاتریا هر تو واسی من اکسن هی بحي عبد الله درانا إن لسكا قبته مش هو يقتل تاعه إيه رام خو باعيو وحوي وين وحكي قبلنا طبعا ها ولي قال ما أنت هذا صح قارن وين إن عدوا متى خو شيء يد مرشي برضه ده إن ولي دي نيم كاني نيم برد سن وعبد الله درانا رام برتاي أيو أها ولي قال بس أصوت طبعا هذا ما قرتهي أنت أنا وأدي قبل خو سن أنا وين يرير بابوري يرير ولكن لو جوينا هذا ما قرأت وح الله لو وح نبها هم اللي حوله كل جبة أي قاتل كل جبة ودو نجمري كورد دي بري قال يران تنو قفت لكن ما انتوا متكلمين هذا ما قرأت بقول يرفع عنا يا هرت دو اللي قف عنا وان قرأت لمبر بل لمبر بوكو باقي راح بكون باقينا وحنا نبي سكوب باقي تيو هبتي سكوب باقي وحوي وكهن تيلاه وهم بيقولون هاي ودت كاغن دت كيسن يا هكلا باعني شو باعي دك تورت واصلة سمان تورت هذي هذا دوا شارة كوها يستر نيك سمان تيو أنا سكوس اللي أنا ما شيء كوم كشلي إيش هذا اللي قاعد مو هيسي ما أنت روا دي على كده كله هيستر كودي هذا كاسو طبعا كوم طبعا نقبل صح طبعا بول نقبل كان صدح قبل يا كاس صدح بقول وسيا وشل شل بيتي وين قرته كاردي أنا قد دوبت كهوا وين يين لما دا وين هاي عاد ما أنتو قرقة يمينا آل كم كشيلنا شهر لو عبانو هيسن هيسن ما أنت هذا الكتان ده وثو هيسن ده ما كان عدالت به ما يورت عدالت مها عدالت ده هنا وابت هم بديدي إنه أنا ورت مرة عيقة وما قشيب كسيا ليه هذا هاي باعي أنا واكن هاي باعيو ورت ترى إني جيني توكته وروحن كور وروحن كور إني كانوا ترى ورت شربان كارا الله يرجيسه ما انت روح تقول ايه بهي سن بلاك هو واي الكلام بس كم بيكو شفته بس كم بيكو شفته صمع ها بس كم بيكو شفته بهي سن بلاك مدبر واقع نحتي فتا هاي يا ميدان بيل كبه هيرو بدانتي سلوه دي يا تم
يبتن بور كنحجب ايه اوبت كيلو بساسي هلا الواكو باعنا يا واتها بور كنحجب تي واحن كوري يتد شغالك دبك كتلك طبعا ما باع هاس نسيدا وحوكسي وهو باعنا ننكا وباع ودولي با وانا حقا نتوصينا وانا وعن كاوسي اوه ما شكا فلا باعني هاي باع اوه روكا سان لوغي سودي وضرورة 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 يا بوفي اقفل دي وسبروها في الهويو بسم الله يا وي باعي وراكو ورمو يمك تي كلام مصامر ها واحد ينو شيكتي سمان المغرب المغرب يا تي لبعضنا واطا هي هذا مد باكو شبي ان محل هي توي دني كان بري سي ولا ركتا وارك هذا ما دافي وارك هو مد برواقه دحتيفته ها شبي دان بيل كباين بدانتي سويدي بدانتي شبوي يا تاد بوسكا تيفته عروتي دينا بساستي بساستي اه ورا دما يقرات يا تبر وغش يا ري ورا رجال تينا نو كتلنا وي نو باعين ارن فولي مو كبلاره يا مركي هلكي هوري اما كدا وا لبا خير با قينيا وشوف يا مروغان دا وخ باين ولا ركتا العروت هاي بل اك وين كون نو باعين يا ورا نو باعين ما هدا ما هي وصعد بريهم بسعد كنت سعد سر امك الله سد ما عندها ما انا صاير لاك تو او قلت تاي لاك تو ما شاف ميل لسنا ورا غير كقالنا اي طبعا قلت له محو قول يا دو والله يا اخي هو بسرعه بس هذا الحادث وخلاص بسم الله ويباعشك انا يا اخي اه هو اللي ماشي اصلا برضه وحلقات في الصيف لكن دي حقيقتك حقيقتك ارتبعيو باعيو ادغيسو طب كميل كبداما ها رغو ونين بختيه بختيه نين بلايا علوسا ورت ادو بربرون سرع اما نين وحيله ودا نو ورت انو بنوني كان ديك ديغاي اي ما قرات وان قرت وانو باعيني وان قرت تي واخ وي كوبتا هور ديغاي وانو باعيني يا بنونيغا يا العيار يا انو وانو باعيني ما كادو كون هي لو لا دبا باعينيس يا حادن ول بسو بنونيغا قايبين ما يلو قايبين كوبتا تاسي ولا سعود ما فرت ولا لين نسكنه ونس وعينك هذا ما قرت وحبين ولا وضنا هاي سو ما قرت ورتا وحنا ضنك باعين سو ما قرني انا انو وحن باعين يا ود قرن ما قرني ما قرني والله انا قرني ما حد باعين هيك بدان قبل يبلوني كان دي دي يقول وانا باعين يا وقف كسته وانا باعين ودن ولبا ولا باعين صادو هاي وانا باعين مرقلو ما يدير انه وانا وح باعين وبالوي هذا انا كل باعين يا وح بوكسين انو وح بان بوكسين يا وح بان كلا بختين يا ابي امك امك وحن كووري انا ما تاي وها جتا باعين تاي باعين تاي اصلا كو هايستا وح هنا كلا كحويه هدا هويه انا كلا رقات هنا كلا رقات ابو الخالق ابو الخالق قال تجيس ما ما حي شوني قال باعين تاي كل يك تاجن يا بروحت كلا اسكت تجي مين نافق وحولا هنا ولا لا هنا ولا تسمي وانا هي صدق باعين تاي لا يا بن بوكسين تاي لا يا بني هويه الله يا بن بلان وصلنا بن باعين بوكسين بروحت انا مري وين وين من ود وين وما انا قد مرك هاي قد رب من قد يا ادغنا وي دك كان لو سو باعين سن قد وي وي ما بالنت يا راجل الشين اه هذا الشين ما اه بسرعه ها الدنيا حالك طبعا خلاص
waxaan hawlaan u maray dibbaan u maray baleemka lambarhaan isku beegay in baleemka wax ka leexdaan in baleemka wax ka leexdaan ma doonayo sidaas aad ku haynaysaa way war maxaa naga haysta war miyaa السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. صباح الخير. بصرة مياه. صباح الخير. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. سوسكم فعلي. أيوه والله. عادي سوسكم ولا سيدي. خير كيدي. خير كيدي. حاولي بصرة. أيوه والله. بصرة. أيوه. أنا بغرة حوين باتاي. بغرة حوين. هاي يا تاي هاي سد حدينا بخوت هاي سد حدينا بخوت ها هذا بيل وانا سنك قاطع هاي سو هذا قرن ميسي ها بدي يواب إلا هو هاي بيلنا هاي والكويري هاي بلاك استح اسكا حاتي هاي بيلن والكويري ما انت حاس حاسي باصو ما انت عالم تي يا سلام عاي دقيسو هاي خرطة تم بيلن هاي يسوى بلا يسوطا أنا جاب بالفية هاد يعني بليك كروق عدو بركة كتير تا بس إنك قبض ثايو يدو وابس كير هذا توس كام مستيبا سو هذا كلام ليش؟ هون هان مركز توه عنده يكو قبض ثايو واحد بتعيش كير فحياة بس هالك أنت بدأ روب حياة يقدر ما كان يهدي له هيد هالك هذي بسكور يسمع استوب بلع لو نفط واي بوكتوك بوكسيين ده قبل كي بحسنا يا برع لو تغاي يا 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 رك قبل نور يوا باسرة امتى ايوه باسرة باسرة ايوه صدح ذي نم بخود صدح ذي نم بخود هذا كوبا ديا بير ونعكسن كقاطع بوس وابل ليلاو بس رانا وان كويري بلا نو وان كويري بلا نا وان كويري هذا كوبا ديا لبدي نن إنا نصنتها لبدي بلن تاني كستي بري تكتب لي كوس كوركا صدح ذي نم بخود صدح ذي نم بخود هذا كوبا ديا بير ونعكسن كقاطع
سلانتي بوس ولا يلاوي بقى هي دوابة هي لا يلاوي سعد قرنبيس بودية ولا يلاوي بلا نوافي ري عديك الكوبا ديا بليز عديك هي الكوبا ديا وهي وروح نكوجو أجهي لبضع إنن وان ديري وان دوفنية يجو وان ديري لبضع إنن برواقع خدمة ما ينسى بينوين بين كودي سيان دينك دينك بادوس عن سدها بعد حين دونها سعد قرنبيس ذهب أيات حين دونها وحوي دو مركز ومارك حلا حلين يي برعروقني بليز دقيسو إسكر شعور أن يي نقول برعروقني حلا حلين جو هو أرنين إيش أون سيدا أك البنت في درس تو أخبار البنت هل كاك يي نقول برعروقني أب كاك إسكر هيش شل ما أرك يا هكذا واحد يدور ينقو بيا عم سكر يلا قف واحد كل واحد سهر دورينه واحد سهر دورينه هاي نقول حلينه هذا كله بدأ داينه وان دير ياويت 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 وان دير أي نكوعة إن شاء الله هل كنا عفمان كتيرة هل كنا عفمان كلا كتيرة وادو في سان بدي بات تيجي سان وحق لا دم بات تيجي سان لا دل لا يا وكش غيسر سان نبغى حسمة يلا سيد حالة ترى حيسا ولو سدم يمي كذي كحيس سدم يمي هل كابس سدم بعد أبو كتوت بقى كلا وهاي دب بس دوني يو دب كيسو دوني مغرسة يكتي يكني ماي دب أبو هل كابس كلا ولا يا دب كاسة سلطانو دغوني سان كواسا ملتي كادي يا انا كرهه نصر شعيب يا كواسا نصر شعيب كواسا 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 شعيب هاب وبهنا كلام حد عيد قدر واذا انا حد منك الريت اللي بدا يلتا بب حتى لو ترد انت ما كره واربع حن كبح يو بدنا تكتشتو هذيك هو ان كدير يا سيدان كوليون يل ثلاثة يل هيا ابو ها سيدا كسو وانا سو نكونيسا والسلام عليكم ورحمه الله وبركاته عليكم هاي كانوا يسكوب نهاي سلام عليكم سلام عليكم عليكم السلام والله ما وعاه هي محايسة يا محايا دوني سه محايا دوني سه يا ذا الكوسون مو محايا دي قصعت أنا وحنا نكون باعين يا ذا الكوسون وحنا نكون باعين وربحين ذا أول إنه باعين وحنا نكون باعين هذي وحنا وحنا نكون باعين بحاق بحاق وار لما يجي لعبة صيحة ذا وار وان كل هذا يهضي مغب بها قوية هاجة ايه ان بها قوية هاجة بها قوية هاجة بها قوية هاجة ايه اتغرب بيلك الداعات يشوق غرب بس اشكا يكون شيرا يكون شيرا واركالك هذا وريها وريها نابلوك هذا نابلوك هذا نابلوك واركالك وحوين عبدالوك هذا بدلكش وكالي ورت واحد يجو كين حركة يا سيدا يجو رئيس السيشن في الملكة والكوبا عيني صوت ما حد يباعي والكوبا عيني والكوبا عيني يباع عيني واحد السيشن في الملكة سيدا يجو رئيسه واربوسو واربوسو بوسو والكوبا عيني يا ورت بوسو ندقيسو بوسو ندقيسو أدون كيني دماء ورت عضيق أسكع عطوا الحين كاسو كمين أبل نده هذا الكيس أبل نده هذا الكيس هذا ما قرأت إيه أوريا قريها جيو وبتكع عهورت إلهي إلهي هذا كيابو أنت إحدى كده يسوي عدالة سماء وعدالة سماء وعبد كيجي أوريه هيجا حلكن محا وعبد كيجي أوريه هيجا حلكن إتحان كيد كده جاي يجي جو ريجي سانو ناس كده عايشين إيه أوريه هيجا وريه هيجا بوسو نجيشو قوي أربعة هنا يا هت ما حد كده جو ريجي نني كن حاسس كيسين أوري ريجي يجوريش هم كجو ريجي ما بروح كجو ريجي نروح كجو ريجي هم كجو ريجي نروح كجو ريجي نحن كنا إنه غير يار هم تروح نروح المقاط وقاط
وغاطي سومها وروح غاطي ما نقعد كوري وروح بين كم هاي دردي وبرجع ودي أمبو ولا أيو إم كنا حافدي يسي كده حوضة حافظ أنا كعور رمي حافظ أنا كعور رمي قبرنا عشية قسنة بلن تعشية قسنة إن كستان أوبا شوب بقلال دولار ودي بو ورن كبري دو ده أوبا رورا فوليو هاد وهابين كي كبري ستو وشايل كيد بوكسيو بوكسيو بلايون باكو عرولان ملي بها هرقيسين كل اللي يدي اللي لدابين شري انت اللول خبرين تدك اللي سنة يسك اللي انشري بها مركا ملي بها هرقيسيو انت تدك اللول خبرين تدك اللي سنة يسك اللي انشري بها ما هي عدد رشيس كيسان وشينا يا حد رواسكا سو هاد قرن ميسي gabadhan la yiraahdo bood gabadhan gabadhan butheya butheya mushkilada butheyi way la qaltay aniga aba balfay waan gartay soo hada garan meesay horyashaga aba balfay aniga aba balfay butheyi way la qaltay waan gartay bilaydkii kor u qaado baraka ku tirsan bisiga qabta waan gartay bilaayada ma aha aloolan soo hada garan meesay tan soo maarkti iyadu ma ba hadlayso ortaan mid ku jira arintayda bari aniga baaday buu garan ka helay adeer lambarahan isku beegay barteedan dhigaya buuq uma jeedo buuq soo aad garan maysid ka bulo wadada ku toos hortaa wareerini hadda waa ka bulo wadada ku toosayna ha horta ma hadda ka qaadan maayo ninkani hayso anigu adiga wax weey isna wala socodno wala socda waan idin baacinayaa marka ma inaga wada baacinayna waxaan nagu wareysheen bahar kii dima shaadiga kuma joogtay rabbi joogtay oo kaalba ayay guriyahay hantii xaliga maxay aad tahayinka waxaan waxaan dhigay shuray horta dumaash abrata ku kaalba ninka niman kan niman lood ka galayo ma abrata baraka maxay aad nagaa cidii gaba dambilana gaba dambilana maxaa aan arimaha iyo wadayda iyo bilantayda iyo basradayda iyo xeradayda uu patrol ba ka qodeen ku warna anagu patrol kuma amno adeer waxna kuma falay waa gurihaaga ilaahaaga ka yaabo cadaalad samee iyo deen limyad aakhirad deen limyad cabsi ugu sidi cadaalad waa ay keen ya cadaalad waa ay keen boob ka ku caseysay oo ku baahirayaa waa hadan boob ku caseeyo hadii aan u bato waxan igu kuun beegay waa maxay idinka horta aan ku waramo he arrinkaaga nu bogsiinayna arrinkaa waa wax baa bogsiin ma isla boob baa ku tiiyeene bilays ma ku cadan tiina tiina bisoo bogsi anagu waa waxaanu ku neelan anaga horan u bogsi anaga meel wax yagi ma qaadan waan islaantay buteeya maxaad san ugu gasho wanaagsan buteeya aniga balfiyey haye buteeyu waa gabadh fiican haye in bilaydkay kor u qaado baraka ku tirsaa bisinkay qabataa bila soo maaha waa bilaaya caloolan wuxuu sidaa kugu caloolan soo weligeed bogsan maysay kastaan u baxo waxa waan u baacinayaa ma libaaxay hargeysa dadka leeshanaya boosna u qaadan jiray baad war rusaasay haddana wanaanka badidooda هادي هادي عن أبريو أبرور فيديو أو بريعة كوريا ذا سحر ذو شايل كده بسيو خورت بيلا تعيش ما بقى بوا بسيدو وارم كوا سو هذا كلام بيسي ما أمبرت تم حيق ودو عدالة ترى اللي قبر نك قبر يجور قادم باب نك جور سد يجور قادة هاي وريرنينا أرض عدني كرك أنا بكر عنا نك تجا واروح نقول عدالة ترى واريا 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 تين لقوا ذي يارب لي كرك كوك عنا وارها بعدو دورا كوك عويا ونقول ريك سار أنا مري أنا مري هذا يجيب عشان بخاري waxay idin hayay shaqo he waxaa oday gan fiin kiis iyo bahiis iyo hantii soo shaqay he xoolaha anaga abal u hayo mala aad meel baad ku xidhatay ma ku dhex jirtay shaqay ki dalayki cid kasta oday gan maxaa hantii soo bahiin iyo bilashayda ama ku waramaynaa adeeray
برضو دمش دمش إنه نسبنا ولا أدوك إن معادي بتصير كوك الشيء وطاتك كنا دايم الكاميرا سيف قريش وكل حنية سيف قريش واحد كنا جحنا دايم والله شرط بعد دارا يسطع إياه حبس لي كوك الجيل ما أدري شو صار قلت إذا جيش العلم ما يكون بعد يعني ما يصير سيف قريش واحد اللي بيرش ليه بحاي مكبح حسن مسح كبح أنا وارت أول مكبح إن أمرك ورا وكم إن أنت رنا لكن وش العدالة وقلت ترتاعي وسلا صار نقول ترتاعي نقب الحميسة نقبح ومحك جاءن كثرنا يا ولاد خيبة توي جو يروح ومكاس مكاس بوكسية ووكين أو غيره إلين خب بوكسية ندور يا بوكان كأغذاء وار بوكسية ونجيشو هاي بوكسية ما يمغلس هذا سو ناس هاي بوكسين أنا جا ولا جاي ما بوكون هاي سو هذا كرر ما يصير وما بحني دختر يا سو هذا كرر ما يصير ميلها كم بوكسية عد كلام كم بوكسية تو وردني وانا قاعد هاي وانا قاعد كلام تو بس شو الله ميلها أنا نقول وردني وردني وانا كروح حق مار وردني وردني نبحة هالكلام أنا نقول حق مار بسم الله الرحمن الرحيم أنا بقول أنا جيب سكلاه البوري لي أنا بقول كشافر سمعت عادي متير سكلاه هاي هو تذكر متير هاي بركنا نجار سارة هم تذا دي بحها هي بيلاش هذه ما أنا وقت لهم تذكر ده هو رتلي وعي ورهن ورهن محاد حارد محاد وكله قبل ويدي إني ممكن كان أذكرك ده قط هاي محاد وكله قبل ويدي بالهوشة كور إلى أقوم بوضعه كم بان وقينا محل وقيد هو حل يقول إني ممكن ويس هيانه يا هوله ده نعديك كأضيع. أي. يمرك أضيع إنه هول وقبت هبا وتشبه هود دتك وحكلا يلا هذا. ها. هو حكلا لين منك أو ود. توان قبنا يا إيه. ركها تي لهي كدقو. آه. توان كلها كاتين يا تي لهي كدقو. آه. توا يا هي هذي لهي إلها. يا ذر. كنا ذر يوسف. سلام عليكم. سلام عليكم. سلموا على ذر. بارلو عادي يسكون. هذا رحت أيام أول كدوري. واي. أيام هذا. واي. أول كدوري. واي. إن الرنبة ترتاح. واي. الرنبة ترتاح وح وي. ها. صدق طيادي ولا راح. ها. بريها ورتو نسحين. واي. أنا نسحين. سوق قابي هذا كان كوباعية. أبغى سوق قابي نيا. إنك واحد يقول ذا قاري على كل. واحد يجي واحد الدنيا الحين. ها. يروح عن البراديات براحين. ها. يبغى صوب بس كقاطي. بس بس كقاطي. آه. بنان كاس مدمري بنان. وحيبة. وحيبة. ما وحي هذا وحي هذا كلي كودي واي أرين كل كاس تاجي واي واحد نوضع يدين هذا كا وتجا واي أرين توش هذا واي هكذا لي أنا لمانت ترى له بهي ما بس إما شو وما قاعد يهدي بس كل شيء بتشو ماشي ماشي سيبو كتير ماشي ماشي بكو كتير آه وال ياري وال هذا بواحد ميلين آه نكا بوس ها نكا بوس ها وينو قبانينا وان غرت كيف يجي سبع نكا بوس وايلا ها ما بعرفك انت بالوي يا عرفك ما عرفك شنو يقول يروح كعين هذا ما عرفك شنو سما هذيك هرنا وا لو شغي رنت يا مركا بالوي نودينا وا كسدا يسقينا له هي ادري يا بالوي ولا ادري هي ما عرفك كرت ما عرفك وان غرت بقول كي ني هلا يا برقبك انه إنا بارقبة كتيري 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 آه وقيل يجي قيل يجي قيل إني ها بقول كني هلاذي بارقبة كتيري آه أنت بابو بابي استجى وأنت عمان وتعم به هاي عمان أنت عروتها يبيع منك واس أنت عروتها هذا وان قرته استجى أنا يدوم كوي أي هل كاسد علاطة وقعة ده غيره كاسد أنا علاطة وقعة وان قرته ما أنت أنا أنا إيه صدق أنت هلا وعروتي سولس أو بوليس شوكان قصر هذا ما كتير قصر لو كتير هاي قصريو قرايو حاجة قال له تكبين وحول وحول قرايه وح وحول بقول وان قرت أفرتي تردار المكاهي شاوضين الدراي وح تردار أنا وان كايا هاي الحكوي ما لنا أرداء وذا فدين آه وحول إيه إنما ذا سين تي كوريا وابه وابه آه أدون كاو إلالي مكرين يجنا كو إلالي يجا يسكله هاي يوم مكنا أنا وام كسر دخل قلة يا بهدي لهيك الرجال ووالا الخير وان قرت دردارنكي اه وكان دور يدردارك اولي بي اولي بي اه بوكسي اه يا باقي اه يا بوس اه يا انا مدى لك رأينا وان قرتي
جمد والبسيس وقو نحن يكيو ناسنبا واقرت نصع أولا لأنك مالي قاسي صعدي واقرت يوكا هذا هاي تقول بغو باعي ها شريو خير با بوس هو بوب أيو يو هاي أيو يو هاي باعية باعية وكين يقويني بكسي أنا وننك يروي واقرت وننك ريركا وننك ريركا نك حوله قول نقول ده أنا شايف. أنا كم حيل دور بوي شق باعنا يا. ويجي. ها. وحول أكشن بام باعي. باعي ها. أنا كم أنا وحمام بباعي. وحول أكشن بام باعي. والله يقو والله يقو. ما لين تصور أركيس كده. ما لين تصور. ما لين أول أول يا بدن كيلير يا بدن. والله تصور. والله أنت هذا ويجي. ويجي هذا ويجي. ها. ويجي هذا. ويجي. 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 السلام تعالى. واريا هذا. ها. أبنا السلام أنت. ويجي. ويجي. السلام السلام أنت أبنا ويجي هذا. ويجي. إيه هذا. ويجي هذا. ويا تلاقوا لك ما ترسى واد امك ايش قاعد قاعد انت مركي هذا بوكسين دور لكم حتى بوكسين دور لكم فيو تريات ضرش والله انا ما اعرف باعي يا دول ولا باعي وش هذا بوكسين يا اللي ما فيش هنا مري هنا مري هنا مري واحد ابنك دبد فرجه ها وين الله هذا دبد مين قلت لك قول قول قلت لك ما دو برغيس كنت رنا قلت لك قول مين اه قول مين منك ها وارنا مري سلام عليك سلام عليك ها ها هيا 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 بوس هيا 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 بوس هيا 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 بوس هيا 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 واه واه يا شيخ واه يا تليفون يا تليفون قاعد يقول شنو شيء تهد البيل كي نودري شيء متي تي با واه شده تي ها برك هايد 300 ها هذا نيسي ها اي واحد بس كشبطي بسم الله الرحمن الرحيم ورها دورتي ولا روح كل ها قبل ده صرت ميري وين جناشيد نهايه هدي وعاو دمتو اي نو فرق قرت ولا قبل ان ميري وين نيك ولا لذي نهايه اينو جناشيد نحين احترام ودينا روح شوي هذا واحد قوري واحد بين واحد مش لك كسر كسر ايش كانوا لو كل ما ليش اي لو شاء شغل دي واش انت كان حد ايش كفا عايشين ايش هي ان تي وقت دمشق وهسي شد وحنا انه هين با وحي دمشق كدحيي با المشور ايانا والله والله بالله وحنا مرينا ادغونا ان اتسا سو كلا ادي اسلامتاد ايغو نكون لهيد والله هل ورت كلو دنو بارو باين لها ادغونا ها دنو بارو باين لها تحدو بارو باين لها لك روح بصباح نقط دابا انا مركان حاجه جرا وار نو ودين يهو بارو رب مكو ورما سدو هات كو سكان كرمين مره بون استفسرنا يلوكي بحسن يلوكي دحل حادين دابا ها حنا ود شغل وبنم دابا مين قرنا يدي كو كي هكا يكو سوقي الله ربي علامه ما استحيف انا قعنا لبدينا حكا جس الله انا كو حبك الماي لا يا ري السلام عليكم وعليكم السلام ايوا رما خير خير الحمد لله ميدان كيبا اه ما شاء الله هيا وحن دي شيغيا اه ان سوره اكسن بحد كو شيغيا هيا ايات قران او الهي سو دجي يا وحي تلا هذا من يريد الله به خيرا يفقهه في الدين هيا قفكم مرك الهي حنونيو اه دينتو كو حنونيا صحيح عشر بال حلو ذو سعد عشر بس سعدت ها هاي دو أول عكسن بال سوقة هاي سدح لينا ها واحد تهين ها مروين كي هاي مروين كي ها أياتي هاي وحباي جاي يسريها هاي سدح لين نوبة ها واسم سير يا إيتي هاي اسكم مدون باي إيتي هاي وايدين عدالة سمينا يا هاي إنما دينا ويسود دقيا هاي ولا الله دوان ويريا ودعاء سرينا غير كوي انه عشرين لنا وكو الله بريا سو هاد قرن ميس الحمد لله فرحة دوا لو فرحيا ولا الله ديبان ام كو يريا سو هاد قرن ميس دوا سو واكي او انا و انا صدخ يدي بي يا دوا سو الاسئله بل ما تقبل كان صدخ دينا با الا ما في لنا تاسي الى فرها ده بارد كدغيا الى فرها إلى اللقطة إلى حقها سوى هاد قرميسي ولا الله دينا وي إيمانيا إنما دي وي سود دقيا سوى هاد قرميسي انت سنو سفرينو إلهي برقين هابي أول بس دانو تصبح سنو إله هو خير لي إله هو خير لو بخير تي سود دقيا سوى هاد قرميسي الله إله وكو بحالة وكو بشكر رالي قاو إيجا السبع إنما دي قراع ولا الله دي هيا قراع آه هلو آه موبل كان عيا آه سلام عليكم ولا الله آه بل صورت ولا الوالد الدوري يلا بدي نبي صور راعو يا وريا
قال يا ولد تفي على وحوي نمك وي سو صدا والله الله وي سو صدا دغدغ ميسان وي نو يمنيا انت نو يمنيا خاليك هذا يغنا خاليك هذا واي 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 سوني واي واي والله ما كاسه والله والله واهر العصب ولي قسم الله انا قلبت جاي يومك هذه شر ولي يا انت قلبت جاي انا واحد وحركه ها ها واكو هنا واكو هنا واكو عليكم السلام عليكم السلام عليكم وعليكم السلام انت وسلامتي السلام عليكم ها طيب هدي هدي انا جا غير نو يوره هي هدي يوره وانقر هي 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 ورياره وارهيرك بركديس كون إيجا هاوشود وود ما ينيا ده ميلا ربنا عز وجل ما حكاش عادي عاد الحمد لله رب العالمين هذولي كهجا عادون يكتر عادي عاد وحيد واقم ما ينيا الركود ونجا هرب وحيد دن واقم ما ينيا واسكوني كلي يا إما ميلا بديس هذي وواد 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 بوكسيو هذا والله يرتوى خير هاي سيدا سرت وسيدا ندور اللي إلى وليجي أقول لي ميل خلون بدو خبي عليه سيد sida ay imkow ino sheegay wa sidaan anigu wariyay doonayay dadka aniga qofka walba baadna waa ku baaciya kana waa u baaciya tan waa u baaciya walba waa u baaciya qofka shaqada maanta wanaagun baa la baacinaya maalinkan maanta inuu joogno wad garatay soomaa ma hadii uu islaamiyi si hagaajin inagana guriyeyno dhisaayo inaga la fiinay nabar nimcada ishi qow wayahay ma hadii hada ma gartay alkaab ma inaga loo baaciyo ma sha Allah tabaarna barta inimada shool weyn inimada waa isbuu leh wariyay inuu yidhiina ma sidii wax kale daayo ما يمكن بس شيء كوفي إنه نريد ما يوم شيء وحنا بحساب أوفر. ما أنتي رأي بس بروي يا لقوا الحمد لله. أنا شو كأو قال. وارن قاعد كبير يا وان تلاس. بوكسيو. ما قاعد عيار ما. طبعا. يا واد يجي لي وحوي أنا بوكسيو أنا هم فريق جدا ويا أنا بقولي قابل أبها بنكون بحية بوكسيو. ولا يا بتشي. قلت لك أنا شو ممكن بوكسيو يا محمي. شو ما قاعد بلا شو ما بحية. قلت أنا قلت لك جيم قديش هدو. صح. adiga laftigaaga aniga laftigaa waraaqiya raadaba inimada way soo dhaweeyeen hey markoo hore ka wax waxa uu bukhari markoo hore hortay leenimada weynimada inuu aad erbeen u nahay markastaba inagu inimada way soo dhaweeyeen waan war hadda ma garatay mar hadii guriyo leeno dhiseen oo meedow hadii dadku hel lehel ninkii mar hadii dawoobay dumarkiina wada dawoobay dadkii uu wada dawoobay sidaas buu sidaa adiga sidayba war sidaan hadii habeen ku warwari jiray intaasun baa baahay war waa bukhsiya kari waa bukhsiya ha dadku is wada muwafaqa bukhsiya الله واكون الله كذبا الله واكون الى هذا كذبا الله واكون الله واكون الله كذبا الله كذبا
مرسين يا نقال بامبريهن ما دكولا هايو ومغرانتي هادا مريت المانتين مانتان كسوغا لسيدي سيدي مالك جيدي يا مريا هاي غواتا كوتال مالا سيجد انكسان مجالا كتيكي لغا مارماتا موكس داليو توغدر ما هذا لا الكنكا سومرون توغيتي مالكا لانهاي ما تدى نجاتي او دوكي نبضو ماشي سي ماشي كالا هاي سيو غريان مالك نو يالو مدحدا لا دورتي او شرعيغن نو معانا هذي مراكيب تشوفتيو بدو لغو معاشايو مليومات دولكو عيدنكي ماكسين كوه هادي مقا عيدة سومالي لان مراك نووية لميريا حداد داواتان وكم مقضايا ماندق عنداي سايا نفسيقن لايس كمالا يوم ما شاء الله موية وحكالي ومن مرادان با وحكالو اللوبة هاي هاي با وارب العدنا ييتابو انا دوبك بارو ييتابو كو تابتك kabadana da jiilal markuu gala ugu yeerayo guunyadu dhamaantood markay oon la galan goosho gurigaaga adigoo ka maqan gabadha oo joogta geediga walaalka haduu goobxun kugu dhaafo goobnimo xasuusteed haduu gaba sinaantina adna gees kala loo raa gucashayilkeed gucashayilkeed kununu abruca waxa ku tiri geesiyaa maqan geesiyaa maqan markay inamadeedii gabeen goolka lagu laa goolka lagu laa gorgorada wixii kala furay waa ka gadaweyn waa ka gadaweyn gobolkeenu waa toolaha qaargar baha saara qaargar baha saara gaawu ka dhowraa gabnada geesigi dhaqay geesigi dhaqay galxoodkii la wada maali jiray gurufka lootu gurufka lootu godalkiyo bulshada uma sineen gaaxda darareed gaaxda darareed rab qaadayaal iyo cudbay gaar u leedahay gaar u leedahay wadana hadirso ciyo naxligu si gardaadsaday si gardaadsaday dalkii istamantaabin jiray maanta kala guur kala guur guri guri hadii loo xuntamo guuli ka maqan guuri ka maqan qabiila geesaha ayuu hawgalgal hawgalgal furan gardaradu markay galab ogtahay waa gariyo xoogay dadka fi gabood fara hadii lagu gargaarayo garashada liciibta dulmiga way gasiray dadka kiiga bood fala hadii lagu gargaarayo garashada liciibta dulmiga way gasiratay ficil kun oo gawaan raacay baa lagu gumoobayay adigoo hayaan garab carow kuura soconaya gurgurshaaga ka dhiliya waa guntima dhaaf waa guntima dhaaf siyaasiga xilkiisa gafeen libina goobayay libina goobay in libada guurgulaya waa gadaan noqon waa gadaan noqon garaasmaha taradiisu waa lagu ma guuraan waa lagu ma guuraan gaawuhu ka dhowraa gabnada geesigii dhaqay geesigii dhaqay galxoodkii la wada maali jiray gurufka lootu gurufka lootu godalkiiyo bulshada uma sinayn gaaxda darareed gaaxda darareed garab qaadayaal iyo cidbay gaar u leedahay gaar u leedahay gudhanaha dirso ciyo naxligu si gardaadsaday ee gacalkii istaban taabin jiray maanta kala guuri maanta kala guuri guri guri hadii loo xuntamo guuli ka maqan guuli ka maqan nin qabiila geesaha iyo hawgalgal furan hawgalgal furan gungunaafi maayee murtida waa ugu tiriyaay waa ugu tiriyaay dadka dhaca ismaandhaafka iyo godob wax yeelaysa godob wax yeelaysa taladii gorfaynta yeelahayd golaha u joogeeda golaha u joogeeda gabbari gadqaadka golaha u joogeeda golaha u joogeeda gabbari gadqaadkii xun ee geebi ka tuura ku gabraartayaal iyo matuura gorogoraynaya gorogoraynaya ayaa guurtideenii bedelay geedsan ka ahayd geedsan ka ahayd gabargaalka gimish dhaafsada geedka ma wiyi geedka ma wiyi eeyo goobyaale geeskii kaca gaar caamalkeeda go'aansada inay yurub qabtaan gabi ahaantooda garangool ninkii tamar lahaa odayna gaadiid odayna gaadiid galabtii la joogaba waxba loo gurguriya loo gurguriya hay-adaha intaa gooshaya ina gunayn ina gunaynaya galad maaha deeqdiyo dambay galagalaysgaawuhuu ka dhowraa gabnada geesigii dhaqaya galxoodkii la wada maali jiray gurafka loo tuuriyo godalkiiyo bulshadu uma sinayn gaaxda darareed ee garab qaadayaal iyo cidbay gaar u leedahay gaar u leedahay gudhanaha dirso ciyo naxligu sii gardaadsaday sii gardaadsaday gacalkii istaban taabin jiray maanta kala guur maanta kala guur subxaan geyiguba siduu beri ahaa maanta laga guuriye inkastaanu guunyada lahayn gini kula joogto gini kala joogto deeqsiga gabood kuu noqdeen goorna laga baydhi goorna laga baydhi gurigiisa waa lagu ledaa gacalma dhaafaan gacalma dhaafaan gasiinuu baqali soo dhigaan gubayo reebayn gubayo reebayn adoo goolka qalin baa martida gogo la siiya gogo la siiyaay gocor iyo maquura ka haday gabanadeenii gabanadeenii ee gobolkeenu waa tuulahaa gorxun doojah gorxun doojah
كوغو داين معاد اقول له ان قال الكوبر قال الكوبر ده مركه جبيش الله يخره ارو سوينا لو بيجي ويرنا لو بيجي صدح لي حرير ودا جيدين بودك لا ساره بودك لا ساره كوغو سلو سارن هي ددبت لو بيجي ددبت لو بيجي اللي يرى جيان هي مركه قاف كو عويس قاف كو عويس غورك شرفت ولها غوبته لو موت ما شاء الله تبارك واني غوكله غاوها هل قلي بحسين ديشو غربت حاله ديشو غربت حاله قبل كان وقت ولها gari lagu faano gari lagu faano wariyaleen hortaariga intaas ay iga dhantay way heen yar baan ku taraya alxamdulillaahi rabbil alamiin horta odayga sidee waa walaalkii weyn iga weyn barigan wuu jareen arsaaga joogay odaygina dhalay wuxuu oran jiray yasuudu noo gali wuu sheegi jiray sax wuxuu oran jiray heerka ninkaasi wuu ku kacaya sax aniga wuu iska keymaa jiray wuxuu jiray ninkaasi meel laba kuma wanaagsana waan gartay ina ka yar heerka wuxuu noqonaya ninka uu arimiya waan gartay linka oo arimiya ayu noqonaya diimantana waa bay wacanahay isna soo noqoy ana sidii ka noqdo mid baan ku noqday wax loo sheegtay waa si wanaagsan waa rag waa arinkeen iyo aqbal aqbalkeen beena ma hada ma garatay waa runta haddii arinku gootaan anigu aqbalo waa sida la doonayo waa sida la doonayo waa yiri ducada way dhartay aniga ku daro noogu dar ducadu waa bannaan wali baad noogu weyn ha waan gar bismillaahir rahmaanir rahiim aan waxaan aynin islaam oo 40 kor u dhaafo oogadiisu cadaato alla caabuda haayo wuxuu eeba ka dooro ilaahay wuu aqbalaaye aradka aan ka duceeyo balidina aamintay raacsan aamin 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 ilaahay ummadeena mid aslaaxda ka yeel ilaahu arrinteena mid hagaagta ka yeel aan marka aykaas inuu ducaysanay ilaahay ayna ka aqbalo aamin deu faataha faataha waa inoo dhamaatay hawshi waay suu aan bay noqon dhamaatay inna madada iyo hablaha islaamaha agadeeyad ila soo ballan waay halagu dukaankii baad noogu iman xaqii baan sii qabanayna adiga heerkaagu waay noo sidaa waay noo sidaa alxamdulillaahi rabbil alamiin dukaankii xaqaa noo ka waay maatanti waay salaam waay waay salaam ya waay tawakkal ala allah wa kafar bihi insha allah la yaar heen hablow he aan way wanaagsan tahay maanta ha alxamdulillaahi rabbil alamiin ilaahay aba caafimaadkan iyo aqligan iyo cimrigan inagu soo gaarsiiyay ina kuna meel wanaagsan baynu maraynaa de waynu tawakkalayna caawa waa wada xareedinaa isku gogol baynu sadexdeenu ma seexanayna iyo inamadeen